اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کو السلام علیکم۔ اساں اج کالیاں سیاریاں نے علاقے چ آئے ہاں، اے دمنوئے سو پچھے گراں ہے، اتھے کھلتے ہاں۔ تے میں نکے کی آکھیا، میں کہیا ویڈیو بنائی کناں، تکو اللہ پاک نے رنگ، اے پہاڑ کس طرح اللہ پاک اپنی زمین پر کھلائے وے۔ اساں کدے اک غسل خانہ بنانا پے تے سوچنے آں کس طرح بنواساں، تے اے تکو اللہ پاک کتھے کتھے بوٹے لائے وے، کتھے کتھے پہاڑ اپنی حکمت نال کھلائے۔ واہ میرے رب واہ۔ اسے طرح دوستو، جنگلے چ کوئی جنا لکڑی نا کم کرنا ہونا سا تے ڈاچی رکھی سی۔ ڈاچی نی بڑی خدمت خاطر کریا کرے تے اک دیہاڑا کورا لکڑ زیادہ بائی سٹی سی، تھوڑی جی ضرورت تو زیادہ بائی چھوڑی سی۔ تے ڈاچی کولوں کونا اٹھن وے، تے ڈانگے شانگے تے مارے ڈنڈے شنڈے، پھانٹاں شانٹاں، لیکن ڈاچی کونا اٹھے، پر وزن جے زیادہ سا۔ تے ڈاچی نے منہ اگے کھلی تے آنا، ڈاچ بننے نے کہہ ٹھڑک سائی۔ دو ڈنگ لے فالتو پئی گئے تے ہن گراں پورا سننا پیا تہاڑے لڑے۔ تے دوستو، کوئی وی کم کرو دنیا پر، کوئی وی کم کرو، اپنی حیثیت نے مطابق کرو۔ جسلے حیثیت سو بدھی گئے سو نا، تے فیر ڈاچی آلا حساب ہوسی۔ اس ماریو کوئی وی دنیا پر کم کرو تے اپنی حیثیت نے مطابق، کھاؤ لاؤ وی اپنی حیثیت نے مطابق، دوئے کی چنگا تکی گئے تے اپنا منہ نہ بھنو۔ تے اے جڑا گزریا دور الیکشن نا، ساریاں دوستاں بھراں کی ماڑی طرفوں الیکشن نی مبارک ہے کہ خیری خرامی اللہ پاک مہربانی کیتی تے الیکشن ہوئی گئے۔ ہن تکو اگے حکومت کس نی بننی، جس کی اللہ پاک عزت دیسی۔ تے پاکستان زندہ باد، اپنی دعاں یاد رکھے۔